اسلام عليڪم جي اي ڀٽو جيئن ته دوستو خانپور پيپلز پارٽي ۾ 26 تاريخ اليڪشن آهي پيپلز پارٽي جي وي ۽ سخت مقابلو ٿيندو انشاء الله 26 تاريخ ۽ انشاء الله جيت اسان جي ٿيندي پيپلز پارٽي جي اسان کي الله سائين اميد آ ته انشاء الله 26 تاريخ فتح جيڪا ٿيندي پيپلز پارٽي جي ٿيندي ۽ انشاء الله هميشه ساٿ رهندو جيئن ته هيء شهيدن جي پارٽي آهي هن شهيدن جي پارٽي سان هميشه اسان ساٿ ڏينداسين ۽ اڳتي به ڏينداسين ۽ انشاء الله جيسيتائين اسان جي سيني ۾ ساهه آهي پيپلز پارٽي جو نعرو زنده باد رکنداسين جب تڪ سورج چاند رهي گا ڀٽو تيرا نام رهي گا هر گلي ۾ هر شهر ۾ هر گائون ۾ هر ملڪ ۾ پيپلز پارٽي تيرا نام رهي گا جيو پاڪستان آزاد پاڪستان اچو دوستو اسان جو ڀائو بيٺو آ پيپلز پارٽي جو خاص جيالو نظام جي ڪامريڊ ٽولو خانپور شهر وارو اچو دا. نعرا هي ڀٽو. جي ڀٽو. هر گهر سي ڀٽو نڪلي گا تو ڪتني ڀٽو مارو گي. جيئن ته پاڪستان پيپلز پارٽي خانپور ۾ انشاء الله کٽندي. اميد آ ته پاڪستان پيپلز پارٽي جا جيڪي ميدان سنڌ ۾ انشاء الله سڀ جيڪا ميدان ماريندا ۽ انشاء الله هن ڀيري به اميدوار چيئرمين جيڪا پاڪستان پيپلز پارٽي ٿيندو انشاء الله مخالفن کي شڪست ڏينداسين. ۽ انشاء الله 26 تاريخ کو پتا چلي گا ٽڪر ڪيا هوتا هي اور موت ڪيا هوتي هي ۽ جيت ڪيا هوتي هي جيت هوگي تو صرف پيپلز پارٽي ڪي هوگي 26 تاريخ کو پتا چلي گا فتح ڪيا هوتي هي انشاء الله جي ڀٽو کا نعرا لگائين گي جي ڀٽو جي بلاول صاحب جي مير بابل خان ڀيو جي مير عابد خان ڀيو جي پاڪستان پيپلز پارٽي جا جيالا زنده باد.